السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين. یا رب العالمین، مارا درستاں دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق ءَ بدے، آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، ما شمارا وش اتک کنیں وتی یک نوکیں سلسلہ ءِ گوما، کتاب العمدة فی الاحکام۔ اشی ءَ ما انشاء اللہ زیریں تو اشی تہا ہما جو احادیثاں شیخ صاحب ءَ ذکر کتگاں رحمت اللہ علیہ، آئینی ما تشریح کنیں گوں اختصار گوما انشاء اللہ۔ و مئے چنانچہ مرچیگیں موضوع ہمائی ءَ کہ اے کتاب نبشتہ کتگ، ہمائی ءَ کہ اے کتاب لکھتگ، آ جو مؤلف انت شیخ عبدالغنی رحمت اللہ علیہ، ہمیشی ءِ مختصریں سیرتی ءِ بابت ءَ انت۔ و ہمے وڑا اے کتاب العمدة فی الاحکام، آئی ءَ چی واسطہ اے کتاب نبشتہ کتگ؟ یک سببے بیتا، نی آئی ءَ اے کتاب نبشتہ کتگ۔ تو ہما آ سبباں ہوں بیان کنیں۔ و سیمی نقطہ ہمیشیں کہ الاحکام ءَ چی مراد چی انت؟ الاحکام ءَ چی مراد چی انت؟ تو ما گوشیں وباللہ التوفیق۔ اولی ہمشے کہ یک انسانے انگا دین ءِ علم ءَ سکی، شریعت اسلام ءِ علم ءِ طلبگار بی، علم ءِ سکگ ءِ کوشش ءَ کنت، تو ما آئی ءَ یک بشارتے دئیں کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، من یرید اللہ بہ خیرا یفقہہ فی الدین۔ یک مبارکیں حدیثے۔ اے حدیث مردمانا ترغیب دنت، مردمانی دلانی تہا یک جذبہ پیدا کن کہ آ علم ءَ بسکی، آ انسان شریعت ءِ علم ءَ بسکی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ حدیث تہا ارشاد فرمائنت کہ رب کریم سبحانہ و تعالی اگہ یک انسانی واسطہ خیر بلوٹیت، تو رب العالمین یفقہہ فی الدین، آیا دین ءِ علم ءَ سکارینیت۔ جو دین ءِ آ فہم انت، آ دین ءِ مسئلہ، مثلاً تمامی دین ءِ مسائل، آ اصول بہ بنت یا کہ نہ فروع، رب کریم سبحانہ و تعالی انسانا ہمے مسئلہ مثلاً سکارینیت۔ انگہ یک انسانی حقاً ہمے علم ءِ طلبگار بہ بی، لوٹی شریعت اسلام ءِ علم ءَ سکی۔ اور علم ءِ مقصود اے نہ فقط ما بیایاں یک درسی تہا بہر بزیراں، گوش بداراں، پدا برواں، نہ، اے علم عمل لوٹیت۔ علم ءِ مقصود، علم ءِ مقصد ہمشی کہ انسان عمل بکن۔ تو وہدے کہ چیزے سکے، اما دیکے سکارینے یا انا تو نتون دیکے سکارنے، آئی سرا عمل بکن، انگا تو آئی سرا عمل کت کنے۔ تو اے جو کتاب انت مرچی شمئے دیما شن ظاہر انت، العمدة فی الاحکام، شیخ ابو عبدالرحمن، اللہ جزائے خیر بدیا، شمئے دیما ہمشی کتابی ظاہر کتگ۔ تو اشی ءِ جو مؤلف انت، ہمے کہ اے کتاب نبشتہ کتا، شمئے دیما ای نام ہوں ظاہر انت، حافظ عبدالغنی ابن عبدالواحد المقدسی رحمت اللہ علیہ۔ شیخ عبدالغنی رحمت اللہ علیہ، اشی نام چو مختصراً ادا شیخ ءَ ذکر کتا، حالانکہ اشی نام چو کم کہ دراج انت، لیکن عموماً موشے نام انشاءاللہ کافی ہیں، عبدالغنی ابن عبدالواحد المقدسی۔ انگہ کہ بگوشی عبدالغنی المقدسی تو فوراً علماء کرام زانند، مردم زانند کہ ای مراد انت، امام عبدالغنی مراد انت۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت ءِ سنت 541 ہجری ءَ پیدا بیتگ۔ امام صاحب پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت ءِ سنت 541 ہجری ءَ پیدا بیتگ۔ اور ایشی پیدائش جماعیل ءَ انت۔ جماعیل یک بازاری نام ملک فلسطین تہا، نزدیک کوہ کننت، کوہ نابلس، نابلس نام آئی ءِ، اے ہمودا بیتگ انت۔ اور اشانی جو جاگہ بیتا بیت المقدس کرا بیتگاں۔ اشانی جو مقام بیتا بیت المقدس کرا۔ لہذا اشی آخری ہما ونت، اشی خاندان نام چی؟ المقدسی، المقادسہ۔ اے یک بابرکت مبارک خاندانی۔ بلے ہو، حقاً انسان لازم اشانی آ علم جو قربانی انت، اشاں کہ قربان کتا وتارا، وتی وقت، وتی مال، وتی پوریں زندگی اشاں قربان کتا علم واسطہ۔ اے خاندان المقادسہ اشانی پیروکا بغیر دا کہ اشانی چک و نماسگاں درو عالم گوستگاں، حافظ گوستگاں۔ فقط اے نہ کہ مردین آدم نہ، بلکہ جنین آدم ہوں اشان تہا حافظات بیتا، عالمات بیتا۔ تو رحمت اللہ علیہم اجمعین۔ انسان لازم اے خاندان حقا بداں و خاص کر الحنابلہ، حنبلی، چیا کہ اے حنبلی مذہب سرا بیتگاں۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہم اجمعین۔ تو امام عبدالغنی المقدسی رحمت اللہ علیہ سنت 541 ہجری پیدا بیتا۔ جماعیل ملک فلسطین تا، اشان جاگہ بیت المقدس بیتا یا ہمودا بیتگاں۔ اشانی مذہب امام احمد بن حنبل مذہب بیتا، ای حنبلی مذہب بیتگاں۔ اشانی تعلق گوں حنبلی مذہب بیتا۔ اور اشیا علم طلب کنگ، علم سکگ چہ کسانیا شروع کتا۔ تو وہدے کہ کسانا اشیا علم سکگ شروع کو، اشی زمانگ ہما علماء کرام تا، اہل علم، اشیا شو ہمائنی کرا علم سکے، قرآن حفظ کو، حدیث یاد کو، حتیٰ کہ یک بلاہیں عالم وہدے کہ جوڑ بی تو اشی یک لقب دیگ بی۔ اشی لقب ہمیں بیتا کہ امیر المؤمنین فی الحدیث۔ اللہ اکبر، یک بلاہیں لقبے۔ حدیث تہا امیر المؤمنین۔ بزاں کہ حدیث تہا بادشاہ، حدیث تہا سربراہی، سرپرستی، علم حدیث تہا۔ و حقاً انگہ کہ اشی کتاباں بچاری، اشی کہ ہما نبشتہ کتگاں، لکھتگاں، تو انسان اشی آ مقام زانت پدا علم تہا۔ اشانی من چونکہ جاگہ گوشتگاں مگو کہ اے بیت المقدس ءَ بیتگاں، لیکن پندا درتکاں۔ وہدے کہ اودا صلیبیاں اشان سرا تنگ کتاں، حملہ کو بیت المقدس تا، مسلمان اش نشتاں، اشاں پدا ہجرت کو۔ اے جو مقادس انت، اے جو مبارکیں خاندان المقادس المقدسی، اشاں پدا ہجرت کو، اتکاں ملک دمشق ءَ۔ قصہ بہرحال دراج، من نوٹے زیادہ تفصیل تہا رویں۔ ایشی مقام انی نہ انت، انشاءاللہ وہدے کہ ما شیخ صاحب الگ انگا سیرت یا روچے بیان کو، اللہ مارا توفیق بدیات، گڑا شبد ہما ہمودا بیان کنے۔ ایشانی ہجرت ءَ، اے پدا اتکاں یک جاگہی ءَ کوہ، جبل نہیں، کوہ، کوہ چہ اے مبارکیں خاندان ءَ چہ متاثر بیتگاں، کوہ۔ بلے ہو، انچی بابرکتیں خاندانی بیتا ایشانی۔ عموماً، علی کل حال، اے یک عبادت کنوکی بیتا، معروف بیتا عبادت تہا، تہجد تہا۔ اور ایشی عقیدہ ہوں یک صافیں عقیدہ بیتا جو سلف صالح عقیدہ انت، رحمت اللہ علیہم اجمعین۔ وتی زمانگ ءَ وہدے کہ عالمی بیتگ رحمت اللہ علیہ، ایشی انگا غلطیں چیزے دیتگ، غلطیں کارے دیتگ تو فوراً آ کارے اوشتارینتگ۔ ایشی دل تہا کسی ترس نہ بیتا سوائے رب العالمین سبحانہ و تعالی۔ حتیٰ کہ ایشیا آ زمانگ ءَ جو حکمران بیتگاں، بادشاہ بیتگاں، اے ہمائیں دیما ہم اوشتاتا۔ ہما زمانگ ءَ قاضی بیتگاں، بلائیں بلائیں مردم بیتگاں، ہمائیں دیما ایشیا حق ءِ آواز چست کتگ۔ لہذا اش سیرتاں کہ یک انسانے بوانی تو زانت کہ ایشیا چنچو اذیت رستا، اے ملکاں چہ کشگ بیتا، اے ملکاں چہ برو آ ملکا، اے ملکاں چہ برو آ ملکا۔ فقط ہمے حق ءِ خاطرا۔ و ہمے وڑا یک کریمے بیتا، یک کریمے بیتا، ایشی احسانات، آ صدقہ خیرات معروف انت و مشہور انت۔ و ایشی اخلاق ہوں مبارکیں اخلاق بیتگا کہ ایشیا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت اش دلا بیتا۔ و اللہ سبحانہ و تعالی یک ہیبتے داتگ۔ مردماں وہدے کہ دیتا تو مردماں ایشی یک عظیم احترامے کتگ۔ اور ہمے کتاب کہ انی مئے دیما انت، العمدۃ فی الاحکام، ادا زانگ بی کہ اشیا جو اے کتاب اختیار کتگ، اشیا جو اے اختیار انت، ہمدا چہ زانگ بی کہ یک بابرکتیں، یک مبارکیں اختیارے، یک بابرکتیں مبارکیں اختیارے۔ اور ادا انسان علم ہوں زانگ بی۔ انگا وہدے کہ یک انسانے یک کتابے نبشتہ کنت، اودا ہم انسان علم زانگ بی۔ علی کل حال، وہدے کہ عمر مزن بی، پد رندا وتی وفاتیا چی 16 روچ پیسرتر اے بیمار بی۔ 16 روچا وفاتا چی پیسرتر اے بیمار بی۔ تو مسلسل اے 16 روچا بیمار بیتا۔ اے عظیمیں امام رحمت اللہ علیہ اور وتی بیماری ءِ موت تہا ایشی دائما ہمے چیز گوشتا کہ اشتہی الجنہ و اشتہی رحمت اللہ۔ اللہ اکبر۔ وہدے کہ انسان خواہش داری چی گوشی؟ منا دنیاوی مفادے برسی، منا گاڑی برسی، منا لوگے برسی، منا اے برسی۔ اے بچار ولی اللہ ہم بچارے، علماء کرام بچارے، گوشگا یا وہدے کہ بیمارا ما خواہش داراں کہ منا جنت حاصل بہ بی، ما اللہ ءِ رحمت ءِ خواہش داراں۔ یا روچے فجر نماز اشیا ونت، اشیا چکا اے نماز وانینتگ، چکے نام بیتا ابو اسامہ رحمت اللہ علیہ۔ اور اشیا چک ہوں، امام عبدالغنی المقدسی رحمت اللہ چک ہوں، درستیں تمامیں چک حافظ بیتگا، عالم بیتگا۔ اور شمارا گوشاں کہ یک بابرکتیں مبارکیں خاندانی المقادس کن المقدسیین۔ تو یک روچے فجر نمازی ونت، چک واسطہ گوشتی کہ نمازا کم کا، مطلب زیادہ دراج مکش نمازا، قرائتا دراج مکا، پرچا کہ پت بیمارا، چکا ہم قرائت دراج نہ کشے، دراجیں سورتے نہ ونتے، مختصریں سورتے ونتے۔ تو نمازا چہ رند پتا، چکا وتی پت جست کو۔ ما ادا دگہ ہوں یک فائدہ داستے، ما بچارے کہ بیماری حالتا ہوں اشاں نماز وتی یل نہ داتا۔ مرچاں انسان دراہ و سلامت انت، رمضان نی ہلاس انت، تو بچار مردمانی ایمانا۔ ادا تی حقیقی ایمان ظاہر بی۔ آیا تو رمضان تہا نمازی تے تو انی نماز وانگے وڑے نا؟ عموماً تو اے نماز وہدے کہ شنا وانت فجر چک کیت پت کرا گوشی ابا جان ترا جستے کنا۔ تو چی تمنا کنے انی، تی خواہش چی داری؟ تو گوشتی کہ تئی پت ہمے خواہش دارگا انت انی کہ رب العالمین دیدار سبحانہ و تعالی، اشتہی النظر الی وجہ اللہ، رب العالمین دیدار منی دلا انت، ہمے خواہش ما دارا۔ تو اے امام صاحب وتی وفاتا چی پیسرتر درستیں اولادان سرا وتیگا راضی بیتا۔ وتی درستیں اولاد کہ ایشی بیتگن، آتی مات پت وہدے کہ وفات چی پیسرتر دنگتا وفات نہ انت۔ ما گندیں، ای بیتا شما ہم بلکہ دیتا، شما دیما گوستا، شما قصہ اشکتا کہ لہتیان درمیان انگتا ناراضی بی، یکی راضی نہ یک چکی سرا، لیکن ای پت وتی تمامیں چکان سرا راضی چی واسطہ؟ درو دین خدمت تہا مشغول انت، درو حافظ انت، درو عالم انت، درو پت خدمت کنگا انت، مات پتانی فرما بردار انت۔ حتی کہ آخریا امام صاحبا ای فانی دنیا یلا دات، امام صاحبا ای فانی دنیا یلا دات۔ دوشنبہ روچا 23 ربیع الاول پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت 600می سال، مطلب پیغمبر ہجرت سنت 600 ہجریہ۔ اے امام صاحب پیدا بیتا سنت 541 ہجریہ، وفات بیتا سنت 600 ہجریہ۔ اور اشیا بازیں کتابے نبشتہ کتا، حدیث تہا، عقیدہ تہا۔ لہتے علماء کرام اشی کتاب حساب کتگاں، گوشاں تقریباً 40 یا کہ نا 50 کتاب چہ گیشتر ای امام صاحبہ کتاب لکھتگ، نبشتہ کتگ۔ تو اے بہرحال گو اختصار گوما مختصراً امام صاحب ما جو سیرتا شمے خدمتا بیان کو، نی ما کائیں درس دومی نقطہ نیمگا کہ اے کتاب نام العمدۃ فی الاحکام۔ اشی نام، اشی معنی چی الاحکام؟ احکام معنی عزیزان محترم ہمشی کہ تو اشتہا عبادتاں ہوں سکے، تو معاملات ہوں سکے۔ یکے گوشی ما انگا سرپد بیگا نہ۔ ما گوشی گڑا ترا ما مزید سرپد کنیں کہ تو اے کتاب تہا ترا کتاب الطہارہ رسی، طہارت مسائل، نماز مسائل، زکات مسائل، روچگ مسائل، حج مسائل، نکاح مسائل، طلاق مسائل، لعان مسائل، کتاب الجنائز، جنازت مسائل، و ہمے وڑا کتاب البیوع، تو سامان زیرے و بہا کنے، تجارت کنے، ترا ہمے کتاب ہوں رسی۔ کتاب الحدود، حد و حدود جو اسلام تہا استا، آ ہم ترا رسی۔ کتاب القضاء، جو قضاء مسائل انت، قضاء گوما تعلق دارنت، محکمہ آنی گوما تعلق دارنت، تو اشیا ہم زیرے۔ کتاب الایمان والنذور، اشتہا ہما انسان کہ قسم ورنت، نذر قول کننت، نذر کننت، اے کتاب تہا تو ہمشی ہم وانے۔ تو الاحکام معنی ہمش انت کہ آ دین احکام انسان سکارینی۔ تو اے دومی نقطہ الحمدللہ ما زانت۔ درس آخری نقطہ سیمی اور شما انشاءاللہ تی مرچی درس ما ہلاس کنے۔ امام صاحبا اے کتاب چی واسطہ نبشتہ کتگ؟ سوال ہمیش انت، امام صاحبا اے کتاب چی واسطہ نبشتہ کتگ؟ اشیا وتی کتاب مقدمہ تہا ذکر کنت۔ امام صاحب رحمت اللہ علیہ وتی کتاب مقدمہ تہا ذکر کنت، گوشی، اما بعد، منی لہتے براتاں منا جست کو کہ من یک مختصریں کتابے احکام متعلقہ بلکاں، ہما حدیثاں چی کہ آ امام بخاری اور امام مسلم وتی کتاب تہا ذکر کتگاں، اور اے حدیث اے وڑینے ہوں مبی، حدیث انچینے بہ بی کہ یکیں حدیث صحیح بخاری تہا ہم موجود ہیں، صحیح مسلم تہا ہم موجود بہ بی۔ معنی چی انت؟ معنی ہمشی کہ اولی حدیث انشاءاللہ دیم درسا کیت۔ اے کتاب تہا مبارکیں نگا اولی حدیث، پہ سلم مبارکی سنت تہا مبارکیں حدیث اولی حضرت عمر فاروق حدیث انت رضی اللہ تعالی عنہ، انما الاعمال بالنیات، عملانی دار مدار نیت ہیں۔ اے حدیث صحیح بخاری تہا ہم موجود ہیں، صحیح مسلم تہا ہم موجود ہیں۔ تو شاگرداں گو، لہتے سنگتاں، لہتے احباباں گو کہ شیخ صاحب مئے واسطہ ہنچیں کتابے بلک، آئی تعلق گوں احکام گوما بہ بی، پدا آ حدیث درست صحیح بہ باں، صحیح بخاری صحیح مسلم حدیث بہ باں۔ لہذا اے کتاب وہدے کہ ما وانیں، ما ہچ پریشان نہ انت، ما نوشیں کہ یہ حدیث ضعیف ہیں، حدیث چوشیں نہ، چی واسطہ؟ اشتہا درستیں حدیث صحیح ہیں، صحیح بخاری صحیح مسلم گا۔ لہذا اشیا ما وانیں گوں سکون گوما، گوں اطمینان گوما۔ و دگہ ہم یک کسانیں نقطہ، نقطہ ہمشیں کہ ادا آ شاگرد ذکر کو کہ امام بخاری اور امام مسلم، ایشانی جو کتاباں صحیح بخاری، صحیح مسلم، ما لازم ایشانی متعلق ہم بزانیں گو، اے دوئیں عظیم امامانی بابتا۔ امام بخاری رحمت اللہ علیہ نام انت امام ابو عبداللہ محمد ابن اسماعیل ابن ابراہیم ابن المغیرہ ابن بردزبہ الجعفی مولاہم البخاری۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت سنت 194 ہجری پیدا بیتا۔ پد رندا سنت 256 ہجری وفات بیتا۔ اے عظیمیں امام، اے عظیمیں عالم۔ اور ایشی شاگرد امام مسلم، ابو الحسین مسلم ابن الحجاج القشیری النیسابوری، پیدا بیتا سنت 206 ہجریہ، وفات بیتا 261 ہجریہ۔ تو امام مسلم امام بخاری شاگرد انت۔ امام مسلم امام بخاری خاصیں شاگرد انت، خاصیں شاگرد انت۔ اور اشانی جو کتاب ہیں صحیح بخاری، صحیح مسلم، کتاب صحیح بخاری متعلق علماء کرام ارشاد فرمائنا کہ اصح کتاب بعد کتاب اللہ، صحیح ترین کتاب قرآن پاک چہ رند صحیح بخاری ہیں، اولی مرتبہ کے، پدا آئی چہ رند صحیح مسلم کہتے ہیں۔ علماء کرام اس پر اتفاق ہیں۔ تو ما زانت کہ امام عبدالغنی ابن عبدالواحد المقدسی رحمت اللہ علیہ وتی اے جو کتاب مبارکیں عمدۃ فی الاحکام یا کہ عمدۃ الاحکام چی واسطہ نبشتہ کو، چی واسطہ لکھے، لہتے مردماں، لہتے براتاں ایشی اگاں عزیز تاں، احباب تاں، گوشت شیخ صاحب تو یک مختصر کتابے احکام تہا مئے واسطہ بلک۔ تو شیخا ذکر کو، فأجبته إلى سؤاله، فأجبته إلى سؤاله۔ تو ما یعنی اے سوال جواب دات و قبول کو اور ما اے کتاب نبشتہ کو۔ تو سبحان اللہ، لہتے سوال نبا مردمے جست کنا، آنی تہا برکت بی۔ بلے ہاو تو بچار سبحان اللہ، اے کتاب ایشا کدی نبشتہ کتا؟ امام صاحب فقط سنہ 600 ہجری وفات بیتا۔ بمعنی کہ اے کتاب آنی کہ مئے دستا انت، ایشیا 800 سالہ چہ گیشتر انت۔ تو صحیح بخاری ءَ بچار، صحیح مسلم ءَ بچار، ہر یکی 1200 سال بھی موجود ہے مرچی یہ کتاب۔ تو برے برے انسان لہتی ہنچیں سوال جست کننت، آ سوال تہا برکت بی۔ اور اے زنے چیا تعلق داری انسان دل گوما، ہما انسان کہ سوال جست کنگا، آئی مقصد چی ہیں، آئی نیت چی ہیں سوال جست کنگا۔ آیا آئی دل تہا اخلاص ہا، نصیحت ہا مسلمانانی واسطہ کہ میں سوال جست کنا کہ مسلمان فائدہ برسی؟ انگا سوال ہنچینی بی، گڑا تو برکتا بچار۔ چوشیں یک کتابے، اور اے کتاب تہا جو مئے دستا انت، انشاءاللہ ایشی ما کم کم ما انشاءاللہ ما وانیں۔ روچ یک حدیثے فقط، بیت کن ہفتگے بلکہ ما یک رندے فقط وانیں ایشیا، لیکن شاید ہمشی یم مجلسیا فقط یک حدیثے وانیں، بیت کن کہ 5 منٹ تہا ہلاس بی، بیت کن 10 منٹ تہا ہلاس بی۔ تو ما جلد بازی نہ کنیں، چیا مقصد اے نہ کہ ما کتاب ہلاس بکنیں در ببریں، نا، مقصد ہمیشہ کہ ما اے حدیثاں بسمجھیں، حدیثاں یاد بکنیں، حدیثاں سرا پدا عمل بکنیں، پہ دگراں ہوں بسکاریں۔ اے مبارکیں کتاب تہا تقریباً 420 حدیثاں، اما جو نسخہ منی کرا انت، دگہ ہم من لہتے نسخہ منی کرا استی، آئی تہا 422 آں، دگہ نسخہ انت تہا 448 آں۔ علی کل حال، ہما نسخہ تہا کہ 420 حدیثاں، مئے جو معتمدی نسخہ بھی ہمیں بھی انشاءاللہ 420 حدیث والا نسخہ۔ خیر، تو اے بہرحال امام صاحب کتاب متعلق آیا، انچو کہ ما گوشتا کہ یک انسانی انگا سوال جست کن، آ انسان سوال تہا برکتی بی بی، نصیحتی بی بی۔ انچو مثال کے طور پر دگہ مثالے بزیر، صحیح بخاری ہیں۔ امام بخاری ء اے کتاب کجام ٹیبا لکھے نبشتہ کو؟ وہدے کہ آئی استادا امام اسحاق ابن راہویہ، اے ہم یک بلائیں عالمی، بلائیں امامے گوستا، امام بخاری استادیں، امام مسلم ہم استادیں، امام احمد بن حنبل ہم استادیں، رحمت اللہ علیہم اجمعین۔ یا روچی مجلس تہا نشتگا، حدیث مجلس یا طالب دیما تا شاگرد، امام بخاری کسانا ٹیما وتی شاگردانی واسطہ گوشتے، گوشی شمے تہا انگا یا طالبے اے خیر کارا بکن، مبارکیں کارے بکن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت تہا اما جو صحیح حدیثاں اشان درستاں جمع بکن ایک مختصریں کتابے تہا۔ تو امام بخاری گوشی، اے حبر من دلا لگے، اے حبر من دل تہا نازل بیت۔ تو رندا پدندا یک سبب یا کہ ما صحیح بخاری نبشتہ کو۔ تو انی یکی بگوشی کہ صحیح بخاری مرچی ما وانگا ایں، مئے دیما یہ حدیث گوزاں، ایشی ثواب کئے رسا؟ ما شان بخاریاں ہوں رسا، استادا ہوں رسا۔ پرچا کہ آئی استادا اے مشورہ کتگا، اے نصیحت ہما استادا کتگا، لیکن اے کیا قبول کو؟ امام بخاری قبول کو، آئی اے مشورہ، اے نصیحت۔ تو بہرحال اے چنانچہ مئے مرچیگیں موضوع کتاب عمدۃ الاحکام متعلقہ آئی مؤلف کہ آئی اے کتاب نبشتہ کتا، آئی ما مختصر سیرت زو، آئی کمکی تعریف ما کتگا، آئی تعریف ما وانت، آ کئے بیتا، کجا پیدا بیتا، پندا کجا شتگ، آئی دین تا آئی خدمت چی بیتگا، و آئی دیانتاً آئی اخلاق چطوریں بیتگا، اے ہم ما زانت۔ و ہمے وڑا ما زانت کہ احکام معنی چی انت، عمدۃ فی الاحکام، احکام معنی چی انت۔ و سیمی آخری نقطہ ہمیشہ کہ ما بیان کو کہ چی واسطہ امام صاحبہ اے کتاب نبشتہ کتگ، آئی سبب چی بیتا۔ تو اے چنانچہ بہرحال مئے مرچی موضوع، دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ یا رب کریم، یا ذا الجلال والاکرام، مارا درستاں توفیق بدے کہ ما دین صحیح علما بسکنت، پدندا آئی سرا مارا عمل کنگے توفیق بدے۔ آمین یا رب العالمین۔ اللهم أصلح لنا أجمعين النية والذرية والعمل. یا رب العالمین، مئے درستانی نیتانی اصلاح بفرمائین، مئے عملانی اصلاح بفرمائین، مئے چک و اولادانی اصلاح بفرمائین۔ آمین یا رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.